السلام عليڪم محمد سري مٺو ارباب اعليٰ موضوع آمد با سعادت حضرت امام حسن المجتبيٰ عليه الصلوة والسلام جن جي. حسن مولا حسن مولا حسن مولا حسن مولا حسن مولا حسن مولا عليه الصلوة والسلام آمد با سعادت حسن المجتبيٰ عليه الصلوة والسلام حسن مولا. سورة الڪوثر جي پهرين تفسير هئي. سورة الڪوثر جي پهرين تفسير هئي. ظهور پر نور مدينه منوره ۾ ٿي حسن مولا. حسن مولا حسن مولا حسن مولا عليه السلام آمد با سعادت حسن المجتبيٰ عليه السلام حسن مولا. جناب فاطمه زهرا سلام الله عليه جن جي حج ۾ بي مثل فرزند جي آمد. جناب فاطمه الزهرا سلام الله عليه جي هنج ۾ بي مثل فرزند جي آمد. ان رات علي عليه السلام ۽ زهرا عليه السلام جي گهر تي ٿي انوار الاهي جي برسات هئي حسن مولا عليه. حسن مولا حسن مولا حسن مولا آمد با سعادت حسن المجتبيٰ عليه السلام حسن مولا. امام حسن عليه السلام جو چهرو مبارڪ پنهنجي عظيم المرتبه امام حسن عليه السلام جو چهرو مبارڪ پنهنجي عظيم المرتبه ناني حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي مشابهت جن سان مشابه هو حسن مولا. حسن مولا حسن مولا حسن مولا آمد با سعادت حسن مولا حسن المجتبيٰ عليه السلام حسن مولا. 15 رمضان المبارڪ سن 3 هجري ۾ مدينه منوره. 15 رمضان المبارڪ سن 3 هجري ۾ مدينه منوره. مدينه مدينة رسول صلي الله عليه وسلم جو ذرو ذرو چمڪي رهيو هو حسن مولا حسن مولا حسن مولا حسن مولا آمد با سعادت حسن المجتبيٰ عليه السلام حسن مولا. امام عالي جناب عليه السلام آمد با سعادت جو ڏينهن خاندان رسالت صلي الله عليه وسلم. امام عالي جناب عليه السلام آمد با سعادت جو ڏينهن خاندان رسالت صلي الله عليه وسلم لاء خوشي ۽ مسرت جو عظيم ڏينهن هو. حسن مولا عليه السلام حضور اڪرم صلي الله عليه وسلم جن جو فرمان آهي ته حسين عليه السلام حضرت امام حسن عليه السلام ۽ حضرت امام حسين عليه السلام جن جوانان جنت جا سردار آهن، حسن عليه الصلوة والسلام، حسن المجتبيٰ عليه الصلوة والسلام، حسن مولا. حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم جن امام حسن عليه الصلوة والسلام ۽ حضرت امام حسين عليه الصلوة والسلام سان جن سان بي حد بي اختيار پيار ڪندا هئا. حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم جن امام حسن عليه السلام ۽ امام حسين عليه الصلوة والسلام جن سان بي اختيار پيار ڪندا هئا، کين پنهنجي ڪلهن تي سوار ڪري گهمائيندا هئا، حسن المجتبيٰ عليه السلام، حسن مولا، حسن مولا. عيد مباهله جي ميدان تي رسول ڪريم صلي الله عليه وسلم امام حسن عليه السلام ۽ امام حسين عليه الصلوة والسلام جن کي عيد مباهله جي ميدان تي رسول ڪريم صلي الله عليه وسلم امام حسن عليه السلام ۽ امام حسين عليه الصلوة والسلام جن کي ابنائنا جي تفسير ابنائنا جي تفسير پاڻ سان گڏ وٺي ويا حسن مولا حسن المجتبيٰ عليه السلام حسن مولا. مٺوء جا ناممڪن ممڪن ڪم ممڪن ٿين ٿيندا خدا ڪندا نيڪ حسرتون ضرورتون خواهشون پڄنديون. مٺوء جا ناممڪن ڪم ممڪن ٿين ٿيندا، ڪندا نيڪ حسرتون، ضرورتون، خواهشون پڄنديون. اول آخر، ظاهر باطن، ڪرم، رحم، ڪريم، ڪرم، رحيم، رحم، ڪرم، رحم ڪندو مولا ڪريم حسن عليه الصلوة والسلام حسن مولا حسن مولا حسن مولا حسن مولا احمد با سعادت حسن المجتبيٰ عليه السلام حسن مولا.